اللہ پاکیں و بخشندہ مہربانیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ بی روچے روزگارے بی بادشاہ، بادشاہ اللہ تعالی وتیں سرزمینی پادشاہی۔ اے پادشاہ ملکا بلے ہستہ یا بلکے نماسگے کہ سک گریب اتاں، سک بے حد و حساب۔ نماسگ ہم گونڈوکے، سکیں مزنینے نہ یا۔ نی بلک و کاریگے نہ یا، پیرزالی یا، نماسگ ہم سک مزن نہ یا۔ نماسگ کار ہمیشہ تلک ہستا، تلک نہ، واداں تلک رپتا چیر کتا ہمے ڈگارانی سرا، جنگ گپتا، کپوت گپتا، مرگ گپتا۔ نماسگ لہتے تلک ہستا، دو سئے دانہ تلک ہستا۔ کاری ہمیشہ رپت مثلاً ڈگارانی سرا، گندمی ڈگاران، جو ڈگاران رپت تلک چیر کو، مرگی گپت آرت، وت بلکا آپ ہمے مرگ جنگ آپ اڈ کو و چنڈے نگنا گپت وارت نہ۔ اے شو یا روچے ہمودا مرگ گرگا، ہمے تلک چیر کتن، دو سئے دانہ و تلک چیر کتن ہمودا۔ دگہ چیزے و یادی نہ، یا شعر گونڈیں یادی، ہمے شعر گونڈیں جا۔ شعر گونڈیں ایشا گوشی، ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا۔ ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا۔ ہمے شعری جا۔ شی ہر روچی ہمدا مرگ گرگیا، تلک وتی چیر کتگ تا ہمے شعرا جنگا، بند بنا نشتگا، درچکے ہستا، درچک سایگا۔ کنرے ہستا، کنر سایگا، ہمے درچک سایگا نشتگا تو ہمے شعرا جنگا۔ یا درویشے آتک، لہتے گوشی واجہ خضر بیتا، لہتے گوشی درویشے بیتا۔ بالاخرہ اے آت درویش، السلام علیکم، وعلیکم السلام۔ آڑے ورنا تو چے کنگے دا نشتگے؟ گوشی ما، واجہ ما گریبی ہوں۔ ما اتکو اندا مرگے گروں، کپوتے، شاتولے، کول گپے گا، جنگے، ہرچی منی نصیبا بی گروں۔ برو من، منی بلک مارا وھدے کسے نے، مزنیں مردمے نے کہ کار بکن۔ گوشی تو نزانے اے مرگاں چو مئے مخلوق پیما، انسان پیما انچینا چک ہستیں، ماتاں انچینا کول گپے چکیں، ماتی ہستیں، اتکا دانے برگا و چکا داں، چیا بایگ مثلاً گندم زبینا کہتے دانگے چنت با۔ دانگے گندمے جوے چیزے سندی ترو جم کن با و چکانی واسطہ تو شے گرے برے بزگ نہ۔ شی واجہ بلے من گڑا چے بکنوں؟ من ہم بزگوں، شدیگوں، شدلاپا چے، شدلاپا و نبی۔ شی ہچ مشکلے نہ، بیا وتی واجہ گوالگا چے، ہری ہمراہی بی وتی ہر گوالگا چے درکن واجہ یک لوئیگے دنتی۔ شی لوئیگ ءَ بزیر تئیگیں۔ شی واجہ بلے لوئیگ مارا وتارا، اے لوئیگ ءَ من چے بکنوں؟ لوئیگ ہشکے من چہ دردا وا؟ شی لوئیگ اے کرامتی لوئیگے، لوئیگ ءَ کرامت ہستیں۔ زانے لوئیگ ءَ پادینک ءَ پر کن، اگہ پادینک نے سئے دانہ ڈوک ایر کن، چیرئی آس روک کن، ہرچی تی دل لوٹی۔ بسم اللہ بکن، نیت بکن، ہمے اندازہ تی ورگ گردی، رندا ہمے اندازہ رند آسا خاموش کن، دمی دے، لوگ دوا پچ کن۔ ہرچ خوراک تی دل لوٹی، لوگ پہ تو اڈ کن۔ ہچ ما مکن تو۔ فقط انچو آس سرا ایر کن راس۔ تو با آپ کم و مان کن بس، آپ مان کن بس۔ شریں واجہ لوگ زورت نماسگ واجہ، بلک نماسگ گل بی۔ شریں چیزے من رسے۔ زورتی واجہ و تلک ملکی در کتن چہ ڈگارا، دستی گپتن دے کندان و کندان ات بلک کرا۔ بل اوشتہ لوئی گونے مرچ تو مرگ مرگ ہچ نہ گپتہ۔ بلو بلو ہچ مگو کہ میں لوئی کرامتی من رستہ کہ ہرچ نیت کنے یا اڈ کنتے۔ شی ہو، واجہ پر کناں، آپ مان کناں، بسم اللہ کناں، نیت کناں بٹ مرگ، واجہ بٹ مرگ اڈ کناں، نیت کناں بٹ گوشت، بٹ گوشت اڈ کناں، نیت کناں ہر چیزے نیت کناں، اے لوئیگ ورگ اڈ کناں۔ اے چم مندتے تو زانے سئے چار ماہ یا ہفتگے، 2 ماہ، 3 ماہ کہ گوزی۔ اے واجہ ایشی چے کو، اے چندے ماہ اے وت من جنگ گرگا، مرگ گرگا نشو۔ ایشاں ہمسایگے ڈیہہ کہ ہستا، اے کم چو کم کہ منافقے و حسودی ءَ، کینئی ءَ، کینئی حسودیں مردمی ءَ۔ چارتی شی نماسگ مرچاں نرو مرگ گرگا۔ یا ہمدا لوگا نشتا ٹپ ٹپیں گوات گپتہ من چکاں چن زانتریں۔ اے شر چے وراں؟ اولا ورگ شان نرستہ پہ ورگاں، نی چے ورنتیں اے؟ گوشی، نزاناں بلے شانی من دنبا من چارو چے وراں اے۔ ما انچو منی مرد انچو کار کنت و کاری ما ہر پیمیں ورگ و چکاں دوں۔ من چک چو زنڈ نیاں، اے نماسگ و بلک ٹپ ٹپ گوات گپتگاں، روچ پہ روچ گوات گرگاں۔ چے وراں شر نہ اے؟ اے کئے وادی لوگ چے بیتگاں بلک نماسگ کوڈل بیتگاں۔ کوڈل شمگ و ہر جاگہ چہ پچاں بلک سوراخیں۔ کئے ہمنے سوراخ سرک جان چاری، اوہو۔ لوئیگ ءَ پر کو، آپ ءَ کمو مان کو۔ چے کناں واجہ لوئیگ ءَ چے کن، 1 ساعت 2 ساعت ءَ رند، چارتے نیم ساعت ہمینچو ورگ گردی، لوگ در پچ کو، لوگ بٹ گوشت پریں، بلکا نماسگا در کو وا، ہچ مان نہ کو لوگ توکا۔ نہ برنجے، نہ ڈالے، نہ عدسے، ہچ چیزے مان نہ کو، پکا آپ مان کو ہلاس۔ و یک دو روچ انچو ہمدا سروک، نیم سروک بہ دیتی، او اے لوگیگ شوقیں کرامتی شان رستا۔ زانے ہمیشہ ٹوپا ٹوپاں وت بلک ورام، برنج گوشت ٹوپا ٹوپا مارا کجا رسائیں؟ ایشی کارا من کنوں۔ رام بلک، رام کہدائے کرا، کہدائے گوشوں، کہدا وقت پچگری بارتی بلی شدا مرا من چوکان چ بلی لاگر تر میں۔ حسود نہ، کینہ نہ، کینہ حسد نہ، نی بابا وراں خدا داتگاں، تران پرچہ چو کینہ کنے تو۔ اے واجہ راہ ما بازار کہدا بی، بادشاہ بی، چی بی راہ ما یا حال داں۔ بیا کہ شانی کرا کرامتی لوگیگے، آپ مان کن پری کن، ہرچی تی دل لوٹی ورگ تی واسا اڈ کن۔ واجہ ہما دمانا بازار کہدا بی، بادشاہ بی، چی بی، دو دانہ سپاہی راہ داں۔ بلک نماسگ چیاں؟ واجہ کایاں بل نماسگ بنداں، ردے لٹیاں گراں، جناں، لوگیاں پچ گراں براں۔ نی واجہ یا روچ دو روچا رند پدا بلو گوشی، بیچارہ برو نی شدیگیں۔ چے کنے؟ لوگی جنوزام کلام برای ڈیکا۔ مئے ہمسایگیں، چونی کنے؟ مارا دگہ جاگہ لوگے و نی ما بریں کہ مارا مگندی۔ کہ سروک پاسک کن۔ برو پدا بلکہ ہمیں درویش تی ڈکا تاری دگہ چیزے ترا داں۔ اے واجہ پدا رو۔ پدا وتی تلکاں زیری، پدا رو ہما جنگل، ہما جاگہ کہ ہمیں درویش دیتا، ہما جاگہ گری چیر کن، زمین نا جنتے و کہ ہمیں کنر بنا نندی لگی شعر جنگا۔ ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا، ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا۔ پدا ہما درویش کئے۔ واجہ حضریں لگشی، واجہ حضر پدا کہ ظاہر بی۔ سلام علیکم۔ ہاں ورنا، تو پدا مرچی اتکگے مرگ گرگا، من ترا نگو مرگ مگر بزگاں۔ شان وتر چکا۔ شی واجہ چے بکناں، لوگیگ مئے بازار کہدا پچ گئے۔ او بیا ڈیکی مئے ہمسایگے، مئے ڈیکا حال داتگا۔ او یک درو، یک دو ماہ ما ٹانٹ ٹانٹ تیں، بلنے یہ ات اوت مئے کار خراب کتیں، ڈیکا، ڈیکے حسودے کینہ ہے۔ مئے کرا ہمسایگیں کینہ ورزے، انچیں کینہ یے۔ واجہ، اے گوشی شر، مشکلے نہ، تو صبر کن، انشاءاللہ۔ چی کو؟ داتی جنترے۔ بیا جنترا زیر برو۔ شریں جنترا چے کنوں درویش؟ شی جنترا نیت بکن، بسم اللہ کن، نیت کن، پکا ترینی۔ ترینی ہرچی تی دل لوٹی چہ جنترا ریچی۔ ترین نیت کنے ماش ماش نیت کنے آرت آرت ریچی، نیت کنے برنج برنج ریچی، نیت کنے عدس عدس ریچی، نیت کنے ڈال ڈال ریچی، ہرچی تو نیت بکنے، ہرچی کہ یعنی جنترا چہ ڈنا در کئے، چہ آسیابا اڈ کناں درشاں، ہر چیزے بی تو نیت بکن، تی واسطہ درشی تو آٹومیٹک بسم اللہ بکن، ترینگی لگ ور ریچی۔ یاں کرامتی ہے، واجہ دنتی ایشی واجہ زیری تو کئے بلک کرا بلک گوشی، ہاں، مرچ جنترے در داتی گوشی، آؤ۔ گوشی، حال مدے ڈیکا کلام ڈیکا برا۔ شپ کنے شت ترینے، شپ کناں واجہ ترینے۔ جنترے سنگ، سنگ، سنگ سرا بی آواز داں کم گئے۔ ترنی چندے واجہ بیستے روچ یک ماہ پدا ٹپ ٹپ بیاں واجہ۔ آرتیں، جویں، نزانوں ماشیں، عدسیں، کابلی ایں، چنئیں، ڈالیں، ہر وڑیں ایں دانے۔ اینی وراں چو ٹپ ٹپاں واجہ۔ کم کہ گوات گراں پدا چاری، اوہو، اے پدا روگا نہ، من کلا دگہ چیزش دستا لگتا۔ پدا اے ڈیک حسود کینہ یے نہ، من چوکاں چہ زنڈتر بی ٹپلو۔ اتکا من چوکاں چہ، من نہ لوٹوں من چوکاں چہ زنڈتر، من چوک بری زنڈتر بیاں۔ نہ؟ اے اشکا کئیت ادا من نزانوں چی ایش رو کاری چہ جنگلا۔ بالاخرہ کینہ کن، حسد کن، کئے چاری ہمیں کڈل شمگاں چاری، اوہو جنتری ہستنے۔ شپا ترین روچے نہ ترین کہ منی بگندوں۔ شپائی ترین رو پدا کہدائے بازار حال نہ۔ بازار کہدا پدا دو دانہ سپاہی راہ نہ۔ پدا کان ردے لٹ بلک نماسگا گران تو جنترا پچ گران تو روان۔ پچ گران روان۔ پدا بیچارہ دو سہ روچ رند پدا رو۔ پدا رو تلکاں چیر کن، پدا ہمودا تلکاں چیر کن، پدا نندی ہما درچک چیرا۔ پدا لگی ہمے شعر جنگا۔ ہے لیٹا، شادو لیٹا، مرگو لیٹا، ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا۔ پدا ما درویش کئے، واجہ حضر کئے۔ ہاں، السلام علیکم۔ ورنا، چی بی؟ تی جنتر، وش جنتر ہم کہدائے بو دو سپاہی راہ در ردے لٹے مارگے۔ دو سہ روچ ہما ٹپ ٹور بیتگیں۔ دا زہم ما میں ٹپیں وش بیتا۔ ما شدیں مجبوریں، لاپ کہ شدیں مجبوریں مردم برو چیزے دنبا۔ پدا اتکوں۔ و شریں رندا دگہ چیزے من ترا شوقین دوں۔ چیے دے واجہ؟ ہرے ترا دوں۔ گوشی، ہرا چے کنو؟ ہر و بتے لاپ کاہے لوٹی۔ گوشی، لاپ کاہ لوٹی، بلے اے ہر تو زانے چیے؟ ہر ہن جادویے۔ ہرا تو ٹشو کنے بلا نسبت پہ لانکپوچ جاگہ ءَ، سکن جاگہ ءَ، سور ٹکراں رچاں، سور سکہ آں، سور سکہ بلا نسبت ریتیں۔ مس جاگہ نکرہ سچن ریتیں، پیشاب کن۔ اوہو، گوشی زیت گڑا اے مارا سیٹ کن۔ اے واجہ کراں ہرا براں چم مدتیں ہمود وت کڈل توکا بندن دی۔ سور سچن انت، گوشوں نکرہ سچن انت۔ سورے واجہ سکہ انت، سکہ بار آزادی انت، کپی تو رچی نا۔ اے واجہ ٹانٹ بیاں۔ پدا اے ہر واجہ چم مدتے ہری گون بی۔ ہمدا واجہ سور نیشا مچ بی، بلک نماسگ سیٹ بیاں واجہ۔ سیٹ بیاں، بلک چاری اے ڈیک مارا دا نندگا و نیلی۔ رواں یک کرا ہمے بازار چے چو کرا کمکے جنگل کرا۔ ہمودا رواں لوگ کے پرواڈ کناں، پول و بینا، سورینو، سکینو، نوکرے سچن اشاں کہ با کناں، ٹیٹیں شوکیں لوگ ہمودا اڈ کناں، زمینکے پروا زیراں ہمودا۔ زانے؟ وت بلک ہمودا لوگ دپا واجہ باغیچہ اڈ کناں، سبزی مبزی کشاں تو ہمودا وت متا سرگرم ہے۔ چاری، اے ڈیک چاری، او اے بلک دا چہ شو، رپت اود لوگے اڈ کتا، مزنیں، مزنیں سیٹے بچہ کجا گنجے دستی کا۔ پدا رکا خدا بازار حال دا۔ کا خدا، پدا دو دانہ سپاہی را داں۔ دوئیں سپاہی کائیں بلک ردے لٹ بلک نماسگا گراں۔ لوگا ہاں پچ گراں تو، آ زمین نا چشاں پچ گراں تو، آ ہرا ہاں بلا نسبت پچ گراں براں۔ نی واجہ ہچ نی، پدا ہما کوڈل و ہما جاگہ پدا کہ ہما کوڈل سر کپی۔ پدا واجہ اے دگہ روچا شی ندرم برو، بلکن درویش پدا کہ دگہ چیزے ترا داں۔ اے کہودا کلام برا ہچ نیلی پرما، اے ڈیک کلام برا۔ اے حسودیں کینئیں ڈیک پدا مات کہ ہمشی ہمسایگ بیتیں۔ واجہ نماسگ پدا رو، پدا رو جنگل تلک چیر کن۔ ہے لیٹا، شاتو لیٹا، مرگو لیٹا، پد تلکا چیر کن، رو ہما درچک بنا نندی۔ پدا ہما درویش کہ واجہ حضر کہ پدا نہ۔ شی ہاں ورنا تو پدا اتکگے مرگ گرگا وا۔ شی واجہ چے بکنہ، مارا وا نیلاں۔ نہ اے ملک پادشاہ و کا خدا مارا کلی، نہ ڈیکے ہمسایگے، نہ اے مئے ویل کنے، ما دا چو لوگ بار کو۔ مارا کہ مال دولت ہستا، لوگیں بار کو، رپتیں جنگلا یک کرے لوگیں اڈ کو پروا۔ ہمودا نشتیں، ہمودا اتکا مئے ویل کن نبیتا۔ شی ہاو، شی ہاو۔ شی بیا نی شی موت اتکا، اے پادشاہ و کا خدا وت ہمیں ڈیکا ہور۔ چطور گوشی وڑا واجہ؟ منی زور و نرسی من گوشاں جنگ بکنوں۔ تو جنگ مکن، تو پکا حکم بدے۔ تو پادشاہ بے نی حکم بدے بس خلاص۔ چی حکم بدوں؟ گوشی بلے، تو فقط بگوش یا سادے دنتی و یا دارے یا لٹے نا۔ سادے نام بگر پتا، لٹے نام بجن بچوپ۔ اے سادہ چو پہ گونڈی ء مچار، اے 1000 نفر لشکر اگہ بیائے، درستاں گریت پتائے، انچو پتائی تو بندی تو ویل کن۔ ویل کن یا بستہ، جادو طلسمی ہے نا، آ پدا بستہ، دومی کے دنبا رو، آیا بندی، آیا بندی، آیا بندی، انچو اصلاً 10,000 لشکر بی، 50,000 بی، درستاں گری بندی۔ ہمیں گونڈیں ساد۔ او اے لٹ نام بجن بچوپ، لٹا وہ بجن بچوپ، زن چونیں جنگ داں، انچیں جنگ داں کہ انچیں سوچاکیں۔ اناری لٹ ء پدا انچیں سوچاک داں کہ سوزمان ء ہما قول گپگ ہر شہر رو چے کئے۔ برو پہ شری سرا ہما کا خدا ء بگا کہ منی جنترا و من لوہیگا و منی ہرا بدے۔ اگہ مدے، من تی سرا حملہ آور بوں۔ زانے؟ گوشی واجہ من گونڈکی و من جنم۔ گوشی ہر بتی نزدیک آتکاں تو انچو بکن۔ تو سادہ بگو بگر پتا، لٹا بگو بجن بچوپ، گڑ تو یک کر نند سیلا بچار بس۔ گوشی شر۔ واجہ ہمیں لٹا زیری تو تلکاں وتی بگلا کنت۔ رب گوشی پادشاہ واجہ بھروسہ نے وت حملہ بکن منی سرا۔ بچکا ترسی، بل ترسا بل رو۔ رو مدے یک کرا اوشتی توار کن کا خدا پادشاہ، کا پادشاہ بی، کا خدا بی۔ توار کن واجہ منی ہرا۔ و مئے لوہیگ انت تو چہ ما گپتہ جنتر اشاں مارا بدے، اگہ مارا منے مدے، من تئی جنگے مرچی۔ برو، کہ چلی اتکہ ہمدا ہر لوٹی و جنتر لوٹی و نزان لوہی لوٹی۔ برو، ہر گوہے نہ وارتگ برو بار۔ اشی بچار، اشی اڑے من چارتا بلا نسبت تر ہر گوہے وری نیم برو بار۔ ہوشیار۔ سادہ گوشی بگر پتا۔ لٹا گوشی بجن بچو۔ گوشی اولا چہ ہمیں کا خدا شروع کن۔ پہ واجہ کا خدا بندی لٹ کہ لگی کا خدا من بڈاں، بازراناں۔ کا خدا چیخ واجہ روان پہ عرشا۔ او کہ مرتوں۔ آ تئی جنتریں بیا زیری برو، آ تئی نزانوں لوئیگیں بیا بری، آ تئی ہریں بیا زیری برو۔ آئی سپاہیگاں درستاں گری بندی، چکاں، جنیناں درستاں ردے لٹ، آ جنین کہ حسد کینہ کن، آیاں گری بندی، آیا جان لٹ، مرتوں۔ گوہوں وارتا دگہ بر ہبر نکنوں، دگہ بر نگوشوں۔ اشتباہ اوں کتا۔ من گوشتا، منی چک چہ شما چکا زنڈتر با، من اے خاطرا اے کار کتا۔ اے خاطرا اے کار، دگرا تو نان ورگا نیلے چک زنڈتر با۔ یعنی خدای مارا داتگاں، درویش فقیری داتگاں، تو ہمشان ویل کن نے۔ شی نہ منا کار نہیں، نی شما کارا منا کار نہیں۔ کہخدا گوشی بابا بیا کہخدایا بزیر تئیگے، منا پکا ویل کنے بس من بروں دا چے۔ پادشاہ سپاہی درو تئیگاں۔ پادشاہی کلن تحویل داں ورنائے بچکے۔ ورنا تحویل دنتی، ورنا واجہ ملک کہخدا بی۔ کہخدا بی و مال ملکت درستاں تحویل گری وتیگاں۔ نندی ہمودا لگی کہخدائیگاں سپاہی و گارڈ بگر بدار ٹائٹ واجہ چنگ و بلو بی۔ ہمدانی واجہ زامات بی، ہمیں کہخدا جنکے بی، کہخدا جنکا سانگ کن گریتی۔ واجہ ما چہ ہمدا گونتے، ما قصہ تو کہ ما ولد بلان اس پر دگہ چیزی نام گپتا، ما و نزانتا۔ شی ہمشی مردکے منا دا زر رے، زر من کو ہر رے، ہرا منا دا چر رے۔ چر رے، پدا لیٹ گئے، درا گوشی مو، من نزانو آدگرا، من نزانو چونی گوا، من شموشتا۔ بالاخرہ بند ہمدا گونتوں واجہ۔ منی قصہ دا ہمدا ہلاس بی۔